بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فالسلام عليكم ورحمة الله وبركاته. Obboleeyyan keenya barattoota barnoota sarfii, barnoonni keenya متن البناء irra kutaa 27ti. Kutaa 27 irra jirra. Kitaaba kiyya كشف الغطاء عن معاني متن البناء ka jedhamurra fuula 169 irra jirra. Waan gartee gaa madaala fi'ilii jedhamu cufaawuu finne. Ozaana 35 san dabarsine, madaala 35 dabarsine. Amma wahuma dabre sani fi'ilii kana karaa gabaabaadhaan wanni kun gartee harfii sadiiti. Harfii sadii ta'ellee ka gartee huutti ni dha'aminii, harfii sadii kawaatti hidhamanii, fiilii harfii afuriiti kawaatti ni dha'amin, fiilii harfii afurii kawaatti hidhamanii, kana gartee gaa qulqullii qulqulliin ta'in jee waa saddeet nu ibsuudhatti seene. Waan kana durattis ni dubbata warri sarfiiti. Jalqaba hogguu sarfii eegalanis durattis ni dubbatanii, yoo dura dubbachuu baatan boodattis ni himanii. Kanaafuu kana jaa abbaan متن البناء رحمه الله تعالى: ثم اعلم, beeki. ثم jechaan eega gartee beekii duraan dabarsinee saniiti, tafagoo saniiti. اعلم, beeki yaa barataa sarfii, beeki أن الفعل المنحصر. منحصر jechuu asittis miim dammaa ta'uu qaba. Fi'iliin fixamaa ta'e yookiin gabaabsamaa ta'e في هذه الأبواب, baabawwan 35 dabre san keessatti inni fixamaa ta'e, wanni baaba 35 keessatti dubbanne, إما ثلاثي مجرد, tokko kun amma takka fiilii harfii sadihii qulqulleeffamaa jechuu, ammas سالم jedha. Sulaasii ta'uu takka, harfii sadii takka wanni beeynuun, ammas مجرد hogguu jenne nuu dhufaa jira. Qulqulleeffamaa wanni itti hidhamees hin jiru. سالم, ammas kana gabaatee huruufa cillaa jedhanii gartee sanii fi hamzaa fi jabeessuu waan jedhanirra سالم jechaan isa qulqullii, ammas naga baatee tokko kanaa. Waa saddeetirraa asirraa malakkooyna. Fiilii gartee kana qooda saddeetirraa nuu ibsu jira, waan nama hin dhibne tokko laafa kana. Amma asitti ثم اعلم je. Aadaa warra sarfii jenne haala fiiliidhaa gartee gaa kana yani akkasitti jalqabatti guna barsiisanii bakka saddeeti qoodama kana jedhanii, akka namni gartee baratu kuni dafee waa galaniiniif jedhanii jalqabattiis ni dubbatanii. Inni baan gartee gaamatanii gara dhumaa kanarra dubbate akkasi. Asitti ثم اعلم jeeti thummaadhaan dhufe. Thummaan harfii waa geessitu, harfii atfii tajaaniin tammaasiis turinsa kennitu. Wanni kuni booda aanee turee dhufe jechuu ta nama beeksiftu sani. Kanaaf amma eessarratti gartee geeffame yookaan eessarratti axxafame? Atfii jechuun geessuu jechuu, haasawa tokko walirra geessuudha. Kana thummaan tun harfii atfii jettee taatee booda aansuus kennitee turina ta kennitu ta'u wajjin cilamii duraatan jalqabatti duraan dubbatee. واعلم أن أبواب التصريف 35 بابا je. Jalqabatti beeki yaa barataa ilmiidha, yani madaalli gartee warra sarfii 35 jee ka dubbate sanirra tunis geessiti jechuu. Cilamiin kun jublaa jedhaniin egaa achirra dhaqa jecha. اعلم jechuun kun jublaan tunis sanirra geeffamti jechuu dimshaatni dubbiidha. Summaa tanaan wanni dhufeef, wanni gartee tanaan dhufeef maaliif adda fageenya duraa san xiqqisho turree dabarsine jechuudha. Dhugaara jalqabatti waan hin dubbadheef ammaas jeddaan fagoo waan taateef summaadhaan dhufee. Kana ammoo cilamiin jechuun maali oggaadha jenne, jecha tokko kan isin dhufaa godhamuu dhufaniin ulamaa'iin wannichiin booda waan jabduu irra nama dammaysan, waan gartee baradhu jedhanii qaqqabii hubadhu namaan jedhan taateefi saniin dhufan. Kana waan jabduu ogguu taate duraa dabarsine. كلمة يؤتى بها إذا كان ما بعد أمرا مهما jedhe. Waan jabduu yoo taate quba qabaadhuma waan kana qaceellotti. Wanni kun waan jabduu jedhanii waan namaa himan. Ammaas kana beekuun tuni laaftuu taatee naman dhibdu, waan jabduu daftee waa namaa galchiti jechuudha. Kana kanaafuu summaan fageenya san gartee duraanii cilamii duraatiif kana jidduun addaa fagoodha. Tanaafi summaan dhufe. والفاء للترتيب باتصال. وثم للترتيب بانفصالكم ابن مالك جيسون فادوات خنتي ترتيبا وجين باتصال جينينو قنا دان تري أكا خنا تزوج فلان فولدت له يوجنو دبين سري داي فوليت أم ملالتي في وجان فين دفنيمو أم فولي أم ملالتي في قرتي قول ما قلفتي وخجان تاتي هاي مبارك رجل مبارك جانيني أكا سنيمتي قني أقوم باتم السقلتي سيدالتي في تزوج فلان فولدت له جان فيتنا نفني قربان فوليتهم رب قسم دلتي في جون آدانا من التلو سربين قرتينا ما قرتين قرتي المنا ما لو سنقول سنتي ودلتي بودن أني اتصالا ومجامت جيتشو مالف التعقيب في كل شيء بحسبه جان واني شفت بودا آنسي تورنسي جان كوني حماني لالم إذا قال الإمام ولا الضالين فقولوا آمين جي هذه خيزة تكرفه آمين يقومن ولا الضالين جي تكشوا ما فتني تفوفن جتشو مالف حمال لالم خوني قام أبلو فوليت تزوج فلان فولدت له جتشون أما أنت فوليت من خاورني أنقوم آمين جاني دلت جتشو ميت بات مسائلن سني تقول دلت أكسن جاما مالف قاعدة تناس نمني هو بتشو لما هدو دبتن أوه جرجر خني تقول جان أوه لا انتات نتات إما تزوج فلان فولدت له جتشو نتات وقسمه موجتين يجنتي مالف تورين سخناتو بودا أنسي خن واجب خيسب بكساتين لا لما أماته فأكبره نمني دونان انتروخا فلان أرسي أو أسري أولاني فلان قيان قطق أول تاني أولاني أماته فأكبره دونان نمني نما أولا ما جيتشو خنا ثم أنا موافقين يا نتيجة ثم إذا شاء أنشراج كونوا خاص فقور وأنا الدفقور آتي خناف ترتيبا والنجا أمتني أستي قبابنا العلماء وقال جن ترتيبا في تراخي يعني وان تقول أوات خنون وان ترتيبا جرتي وخيل أوات تقول أبدي جتشون بودان سافي خنا أقول لا ترتيب نجم بكسدي تقودما تكو ترتيب في الزمان جن يرو خيست ونتك الأوات هنفو والبود تكو مو ترتيب في الأخبار ودو خيست وجود بته والواو والبود أنسو وترتيب في الرتبة جن صدركا خيستي ترتيبا نمني قبل أواتي سوجي وان تكو ترتيبا في دوجيتون ترتيب أرومنا كفاني في البيت ترتيبني يرو خيساو الترتيب في الزمان يوجنو ما أكملتي أكمني ترتيب يرو لا جان كوني أن يكون المعطوف بها متراخيا زمن وقوعه عن زمن وقوع المعطوف عليه ولما يوم الرجيسين كرجي فمكون خاني بودا يرو لاني يرو رابودا له جيجو ترتيبا خالما ترتيبا قرتيجي انسان اصلته ترتيب نجا مخانا مالف ونتك والبودا له يرو خيست خلي في الراد دامي تيري وان كالرا الرتو دبچو تكاوان توري تكرت ايغنا اما توفاق براجن نو قولي تعالى ثم اذا شاء انشر خاصنسي خنما ترتيبا فجينياس قباته دم فجينياس قباته خاص ربي نما خاصو في دوتي نما دم فقوله جتشو خناف ترتيبا زمانا وجوجان يرو خيستي ونتك والبود انو جتشون وانا الدانتور جتشو خنا ترتيبه في الزمان جتشو ومان ترتيب الردو في جتشو بر خنا والترتيب في الاخبار جان دو خيستي كم يخوني ترتيب ذكري خجان إنسان ياسي قالوا أدوما تكدبة والبود أنسون إسكانوا ما توجدش بر أدوما كانوا والبود في دي هو أن يكون ما بعد ثم والنيجا ثم سنتو تاليا كأنوا لما قبلها في الذكر دبن ما خيست حسن جان أقول دبة وأنت كوا والفود والبود دبتشو جتشما أكخنا جاء زيد وعمر كوني جاء أمر وزيد يوجن اللي قرتي والبودا في دوسة فوامن ترتيبا كنتو خثم كسيمتي سلا وان والدرة دبر سنفالة قرتي قاف قري وان درة دبتموك أبو فا بودا ترتيبا يجتشو أبينا من ترتيب ذكري يعني دبومتين بودا أنسي مالي كنتو هدو لغا قرانا فاخي أنا قرتي سلا خسلا درة دبر فمفالة مني وبودا أنسي ترتيب ذكري دبنو ما بودان سمري سلا خنا درو خجانسن ترتيب ذكري جانين ترتيب وان يعني سرت فيني في سني خنا ترتيب تراخي وجوجا كرتبة له صدركا خيست خجانسن أن يكون ما بعدها أعلى مرتبة مما قبلها صدركا خيسوا ولي أوليتك ترتيبا دبته من ما خبجاك أبو فالعالم العلامة الفلاني والعالم الفلاني ثم العالم علماء قرقدوا فا ترتيبا يوكا ستي كدرا دبتي خنم بكم ترقب اتي انستينا مخان كن كن اكا صدركالات والدروا غرتي دبرسو جچون ترتيبا صدركالاتي وني اكو خنا خنا برخني فعلي وجوجا ان الفعل المنحصر جي فعل غرتي في طماتي خن فعل جچون مصدر مو لا مصدر فعل جچون فاسا يوخب داغونه فعل الاصطلاح هي ورنها في خيست خل مجال إنساني كلمة دلت على معنى في نفسها واقترنت بهذه الأزمنة الثلاثة ودعا جان فعل جتشو في فعل جتشو نداد فعلين مدال وما قلت يعني فعل مدالك ومخلوف سني جتشو قال ضرب أكل خجن كان فعل جام جتشو خير ورنا في تجام سن جتشا معنى يعني في قبو كيروس قبو سني يو فعل جنة ومصدره فعل في فعل ندى فعل مصدر جاء مسد يسلو فعل يفعل فعلا جنيفا خني أكا خنا فعل قياس مصدر المعدى من ذي ثلاثة كرد رد أنجون مالك فعل فعل جتون قياس مصدر المعدى جي أكا قلت فعلين ديران التلوف توكو فعل في سديرة فعل جاني ضرب يضرب ضربا ضربا واجت فعلا مصدر جتون خنافو قرتي فيلين في تماتي بابا صدمي شنن كان خيستي جنين تكا إما ثلاث خن تكو لكاوي جن إما ثلاثي مجرد سالم فيلي حرفي سديتي تكا سنمتها بكا قرتتي خوني وان هدو فينا ما قلت وان دبر سنسان تكو فيلي حرفي سديتي مجرد كل كل فما ونتي دمي سنجرو سالم أما صرفين قرتي إلا لين كيسن جرتو حرفين نمني فيان قبل دبتون كجن واي حروف نجانين سن واي جانسن ميخا كم جنة نه كاروما خني مال جمع كارومان في ليرة ثلاثي حرف سدي كافي في راء ميمي كاروما هايا فإنه ثلاثي حرف سدي مجرد يدوبة إما سيسكو يعني قل كل مال حرف زيادة كبخا أقربا جنة أي دوبة سالم أقول جنة مال جتشو نجيبا لا حروف إلا را إيه وسالم لكون عاريا عن حروف العلة والهمزة والتدريب ونشدي تقول من حرفين جبي فمن لين نجرو همزة لين دران سنون حروفني إلا سدين ألفي في واوي إلا نرنجرو تنافوه لما في اللي حرفي سدي ثلاثي ما زي حرفي سدي مجرد كل فما أماس وتني دام نجتو كرومان أستي كتابة خنا فولا دبا في سديتمي تو ترباتمي تو كوتي وقال الكفوي وأراد بالسلم لا بالسالم جتو أستيز وأراد بالسالم سالم أقول جن سالم جتوتي ما سلمت حروف الأصلية وأن حروف نسات أصلي هندي سنقرتين جايباتي عن حروف العلة والهمزة والتدعيف سالم جتون كنو ما له جن خاني حرفين سما كرومان سن أصلي حرفين راخوف تنجرتو حرفين إلا لا خخي سنجره همزان جبيسون اسكندره اما كروما يوجن سالم ورسر في برتي ورنبي برتيس رما يوجن او رمان اسال لمان برتو مفعلي رما يوجن كرومان اما ورسر في برتي مال ولا بورسر في تي في ورنا هويدا يوجن كرومان اسان شوف برتو ورسر في ور غرتيغا ورسر في تي نبي برتي سالم جاما جاري رمانو رمان إسان لتشو برتو سالمي متي نجيم باني مالف ألفيت ورفي بودا تناتو قرتي ألفي جرا باعانو يوجن باع باع الرجل يوجن ما فكينا خني ورسل في برتي باعان سالمي متي نجيم باني ورسل في برتي ورنبي برتي سالمي مالف ورسل في درانو آخر مقفل على جن ورسل في بكسد لالا لكون آخر عاريا من حروف العلة ورسل في برتي ورنا بر ون سالم جانب حرفين إلا رنجر واو جرو يانجرو ألف جرو إسلام كايو جنة وفكيراف ورسل في برتي نجيك أبا هاي كمتي Silanqaa footoo inta katabamte alifiin sunoo yoo janoo huruufa isaa asliyyaa jedhaniiti salaqa aslii waan ta'eef huruufa illaarraa hamzaarraa tadiifarraa waan nagaa baheef nagaa jedhaniini. Warra nabii biratti immoo saalimiif nagayaa miti, huruufni illaalaa akirasatti waan jirtuuf. Tanaafuu warra lamaan jiddutti, warra sarfiitii fi nabii jiddutti, bakkatti wal dhufanii bakkatti dabahanii jira jechu. Gaaf garii waliin waliin yaani waliin ni dhufanii, gaaf garii iddaan bahanii jechuu. Kamitti karuma faa keessatti isaan lachuu lakke kun saalim saalim inuma jedhan. Warra nabii bira dhaytee hakaruma saalimun indakum haadha alficlu saalimun indakum yoo jette, na'am masin jaa. Warra sarfii bira dhaytee si hal haadha alficlu saalimun indakum, ee na'am masin jaa. Waa takka illee hin jirtu. Kana bakkatti wal qaban bakkatti bahanii addaan bahanii jira. Kun kaanirra islanqaa wagguu jenne warra sarfii biratti saalimi jenne. Maaliif? Aslii san laalla jedhan, amma alifi amma jirtu tana laalu jedhanii. Warri nahwiidhaa isinurraa saalimii miti kun, zaahira kanan arfin tammaa tana laala nuti jedhanii akka kana wal dhabaa jira. Walii galatti saalim jechuun warra nahwii biratti ما السالم عند النحويين يونون جنو؟ الجواب أن السالم عند النحويين ما ليس في آخره حرف علة. Waanuma booda isaatti harfiin illaadhaa sadeen hin jirreeni saalim jedhanii warra sarfii, warra nahwii biratti. Jalqaba jiraattus jiraachuu baattus, walakka jiraattus, asrii taatee fi maziida ida'amtu waan takka ilaalan. Saalim jechuun ما السالم عند الصرفيين yoo nuun jenoo, deebii kanaatiif ما سلمت حروف الأصلية عن حروف العلة والهمزة والتضعيف. Waan huruufni isaa tagartee hundeedhaa suni huruufa illaa sadeen sanii sin qabaan, alifii fi waaw yaa katti hin jirre, hamzaas jabeessus kan qabne. Hay, harfiin yooni garteetti dabalamte hoo yoo nun jedhan, harfiin dabalamte ولا يخرج الحرف الزائد الكلمة عن السلامة جان. Harfiin takka yoo dabalamte nuti tanuma duraa san laalla malee. Qaatala yoo jenne, qatalaa miti sila qaatala. Akrama yoo jenne hoo, farraja yoo jenne hoo, saalim warra sarfii biratti. Maaliif? Alifiin idamte qaatalaa keessatti, qaatala alifiin walakkaadhaa tun. Hamzaan akramaa keessa dhufte jabeessuun, farraha farraja jettus, qattala jettus, wanni kanaa takka illeenuu isaan tana umaa laala. Asliin duraa nagaa qabaa miti uma qatalaan nagamaa miti uma siin jaan, karumaan nagayaa miti uma siin jaanii. Kuni kana saalimii fi saalim ta'uu dhabu warra sarfii namii biratti akkatti dabaafna. Fiiliin bakka gartee saddeetitti qoodama jenne. Baafnu kun tokko maal jenne? Ka duraa harfii sadii qulqulliin maasii sarfiin itti hidhamte hin jiru, harfii illaallee hin qabne yookiin jabeessuu fi hamzaallee. Kalamataa وإما ثلاثي مجرد غير سالم. Takkaafilum harfii sadii ta'ee qulqullumallee lawaan itti hidamees hin qabu, ammoo غير سالم, harfii illaa itti dhufe nagaa hin qabu warra sarfii bira. Ka akkami? Nahu wacada je, wacadaa faadha. Wacada jechuun mithaal jedhaniiti jira isaan bira, mithaal jedhanii nuuf dhufaa jira. Wayi akkanaa kana wacadaan kun amma warra sarfii biratti maal jennaan? ثلاثي مجرد غير سالم jedhama. Maaliif yoo jenne hoo, waawiitu dura kana dhufe, فاء الكلمة isaan jedhanii. Harfiin illaa yani suni harfi illaati tanaaf jechuu. Yani فاء الكلمة jalqabaatu gartee wacada yoo jenne, kunoo mutalliidha jechuu, gama jalaatii waaw jira, harfi illaa jira, tanaafi mithaal isaan biratti saalimii miti, naga hin qabu. Akka kana warra nami biratti ma wacadaan maali? Mutalli moo sahiha yoo sin jennu, saalimi moo sin jennu? Saalimi isaan biratti, warra nami biratti. Akka kana isaan biratti saalimi warra nami biratti. Mithaal jechuun maali? ما المثال yoo nun jennulleef dhufaa jira. فالمثال ما كانت فاؤه حرف علة نحو وعد، ورث، يسع، يسر. Kakkanaa kana hundahu wanni gartee mithaal hogguu jan isaan biratti waan harfiin duraa harfi illaa taate. Wacada yoo jennees waawi jira, ورث yoo jennee waawi jira, يسع yoo jedhanis yaayi jira, يسر yoo jedhanis ya'umaa jira. Kana akka kana saalimiin isaan biratti inni biraan jirtu. وإما رباعي kasadaffaadha. وإما رباعي مجرد. Fiiliin harfi afuriitis waa lama keessa laala. Takka rubaa'ii ta'e, harfi afurii ta'e, qulqulli harfi ziyaadaan qabu, ammaas saalimiis. Wanitti yani harfiin illaalaa gartee saalima guujaan kan hin jirre meeqa akkami? نو درجة درجة ورا صرفي برت سالم جامع رباعيس مجردي سالم. فإن جميع حروفي فإن جميع حروفه الأربعة أصلي، جميع حروفه الأربعة، فإن جميع الحروف أستي يجو قالي فإن جميع حروفه الأربعة أصلي جيتشو. حرفين شفتنو قرتي حروفه جيتشو سري حروف نساء قرتي شفتنو قرتي أصلي لا. وعار دوا لما سس الحروف المذكورة جن حرفي وان قرتي مدرة ثلاثي رباعي ثلاثي مجرد خيسة بنسان إن كابو تكللا خنو خنو خنا من لب. وإما رباعي مجرد غير سالم تكافي لحرف أفريتي أما مجرد مماسيس مجرد يجون نوغلي قا ماليني مجرد جاني نوغلي دبر سينيغا خدرا رتو أكا خلا جيتشو حروف زيادان كابو جنيني كان. وإما رباعي كافر فعل مجرد غير سالم نو وسوسة وزلزلة رباعي لما حرفي أفري مجرديس حرفين تدبلم تنجرتو سالم يو جنو لا سليمتي حروف إلا قبا حروف ساسلية خيسة كناجرا أماس جبهي فما لا مضاعف جيتشو نفر فاجرا أكا خنا جيتشو خوني وسوسة يوجن حروف قرتي إلا لاتو خيسة جرا ولكوني مضاعف الرباعي جيتشو سقرتي جبهي فمي خجن جيتشون رباعي مضاعف جيتشو مالي ورسل في برتي. وما كانت فاؤه ولامه الأولى من جنس وعينه ولامه الثانية من جنس آخر جان مضاعف وجوجان سدتشاقول أمي خجان مضاعف جيتشو سلا مضاعف جيتشو جبي فما سكم جامت مضاعف وجوجان مال جيتشو ورسل في برتي مي خنم هابرو خلال كيسة ديبيت إيسا قرتي جلقة من حرفين جلقة باتي في يعني كلمة حرفين دراتي في تلوما قصة كوتي جيتشا ما كانت فاؤه فاؤه جيتشون أوله جيتش خان درافي ولامه جيتشون آخره قربوا دا من جنس من جنس واحد حرفي تكتاتي جيتشون مثل كما جنساني هايا. وعينه ولك لافي ولامه الثانية لا من سات لمدا لا موجود الديبي جيتشو من جنس آخر شني بروخته نو زلزلة ووسوسة وشأشأ قوار قمسيسة شأشأ فلان جاني خانا خنو خكا خناتي إدغابا لي والكيسة تنقول أبني خني خانا نوفي الفاجرة مضاعف إسفان نتهلي نوفي بسمو جراتا مو أسمتو برقبنا زلزلة يوجن ما فكي لاف ما كانت فاؤه حرفين درامال زاي ولامه لولا جن زلزلة لامي لما داجتشون فين قرتتوني سماسيس من جنس جن ولامه لولا يجن زايم بوداتيس زلزلة ونو توك عين سما مالي يقال جنو زلزلة خيستي وعين ولام الثانية من جنس آخر جن لامي في لامس قصتكو زاي في زايس قصمتكو سيني في وسوسة خيستي وسوسة واوي اللمانس قصتكو تشلالو قبنا سيني اللمانس أكو مسني خنا خشنا فعل. وإما ثلاثي مزيد فيه سالم أنه أقرب إني سدفع إني شنف فعل قودا قرتي قافي للا خنا سبرو قبنورا تكمو في المهر في سديه تيه أما قاماس خسولاس الديبي خم كيستي دب مزيد فيه سالم جن ريف مجرد جنمي مزيد مو خنتي دبل ميجر حرفي تي دام تجرا خان مو مجردين ونتي دام انجرت سالم ما حرفي زيادات في خناس كبو جن حرفي قرتي إلاتي في خناس دبرسني همزة في تديزان أما خني في حرفي سديته حرفي تي دام تجرا سديرة هايا سالم يو جنه حروف إلاتي في همزة في تديفر نهو أكرمه أكرمه نما حروفني لا لانجر حمزان يعني زايدة نغير ربافتو جنة دبرسينه أصل سامال أصل أكرمه كرمه جتشو سالمي خا Wanni keessa idamees akkasumatti saalim jama nagaa bahe. Kana kajahaffaadha. وإما ثلاثي مزيد فيه غير سالم نه أو عدا تكامو في اليرفي سديته كخيست غرتي غايدا مو حرفين اتدامته أماس كان غاس قبني سالم سنتين نغين جرو جيچو سالم جيچو نغل مال الراي مال الراي نغنتيني درال دبرسني أو عدا يوجن ما حرفي خيستي دامته جرا وعد إنني همزة إدامي أو عدا يوجن غير سالم مالف لعدم السلامة في أسره الذي هو وعد وعدا ووان جروف ورسل في برد مال جنين سالمي متجتشخن والنتي إداميس قافا وعد جنس أكسمت قرتي سالمي متنقين قبو واوي حرف إلا جرا إن سد فلا وإما رباعي مزيد فيه سالم أنه تدحرج تكامو في لي حرف أفوري تيتو مخا خيستي دبلمي خنقيق أبو سالمي خاكم تدحرج يوجني أصلين ساتت أصلين تدحرج مال دحرج جيتشو في لين أفوري أفوري دحرج ميري أصلين سايقا قرتي كساتي خنيس نقيق أبو جيتشو واتكالي قاولني قرتي تايفي خنكتي دامي سن الرأي سنبابتو أصلي تو يعني سالم تو الرأي حرفين اتدام تتأي جرا جيتشو تدهرجاتي دهرجا تأي دامي دهرجاتي تدهرج نتأي تدامي هكا خنا هنا في لير في أفوري خواتي دامنني خنقيق أبو جيتشو سالمي قصديتي فالا في وهو وإما رباعي مزيد فيه غير سالم إنه توسوس تكافي لي في أفوري تها خلقي ست وادب بلمني خنقيا سنكبني جيش سالم انتين ما الفارق توسوس جنما توسوسان في لير في أفوريتي واتوتي إدامي مالي تاتنا إتي إدامي وسوس أصلين ساتي أصلين ساتو غرتيغا وسوسان متلي لها مضاعف جنة دبرسينه نقيا سنكبوا سوان جرو في ويقال نجاما لهذه الأقسام لهذه الأقسام قودوان سديتن كان نجاما الأقسام الثمانية قودوان سديت جنين كوني غرتي غافلين بكا سديتن كانت قودما هنا قنا فيلين تكاثلا حرفي سدي تكارباي حرفين قال كوني كم دران دبريتي ولما قالتي سنما أكا خنا فيلين جلقب دراتي فيلي جتون حرفين فيلي بكتي الأبتو بكتم الراحتي بكتام الأبتي يوجان ابن مالك لامي ألفية خيستو قال إبسو ومنتهاه 40 جردا وإن يزد فيه فما 6 نداجي فيلين ونبيخو قبنون حروفني أصليان فيلي لا حرفي سدي قال ضرب يوجن ثلاثي لا يو كاني دامي مال جتشو لا يو غرتيغا فيلين غرتيغا قل كلين ثلاث ما في رباعي ثلاثين ضرب يوجن حرفي تكلين راخفت حرفي سدي تكا حرفي أفرتا مجرني دهرج يوجن حرفي أفري ون راخف انجرتو يو خيستي إذا هنگم تك سدير رأي قلمي فيلين حرفي سدير رأي قلمي هنگم تك دابته يوجنو حرفي جه برهن كتو حرفي جه قفا فيلي في حرفي كم ترى قرته حروف الدمات يوجن فيلي في اسمي كم ترى الدمات فيلي في حرفي اللي يوجنه أما فيلو ما في قرته اسمي كم ترى الدمات يوجنه اسمي داتو إره الدمات فعلي في حرفي هو حرفين وانقم تكرفين تكراخاتين غرفي شنيتي لكن نافا كان أما كما ولي قالت ومنتهى 40 جردا ويزد فيه فما 6 ندى كما ممارك جزني ومنتهى 40 جا فعلي يوم مجرد سا خلال تاتي الامتسابة كتلاب بتور فيها فري دهر جابر كتو جرد جا وكل كل يفهم وين يزد فيه وين يزد فيه فما 6 ندى يو هدم ميسن جنة هل في جابر كتو فيلي مجردي في مزيد يو خدو بنو تاتي مجرد ثلاثي نما ضرب يو جنيو ثلاثي مجردي شرب يو جنيو ثلاثي مجردي شرف جنو ثلاثي مجردي دهرج يو جنيو فيلي أرفي أفوري مجرد أكرم يو جنيو ثلاثي مزيد فيه انطلق يو جنيو ثلاثي خنيس مزيد فيه حرفي شني Kajahaffaadha istakhraja yoo jennee fiilii harfii gar inni sulaasii tahee ka keessa hidhame harfii jaha. Harfii jahan kana bira harfiin fiiliidhaa hin kutu istakhrajaa bira hin kutu lakkaa istakhrajaan harfii meeqa. Tadaaraja yoo jenne rubaayii tahee tun fiilii harfii afurii tahee kan keessatti hidhame harfii shan harfii shan ta'a. Xiranjamaanoo rubaayii taheetuma fiilii harfii afurii tahee isa keessatti hidhame harfii jaha. Harfii jahan kana bira inuman kutuu kana kana. Akkasumatti gartee gaa ismiinis bakka lamatti qoodamaa gaa baabni kan keessa jiru waan madaala fi'ilii qofaa. Ismiinis huni laami alfiyyaa faa keessattuu ni baratama. Alfiyyaan sarfii fi nahwi qabdi. Ismiin bakka lama qoodama. Mujarradun ani ziyaadati wa maziidun fi jedhanii. Tokko qulqullii jira tokko ka keessatti waa harfiin dabalamte. Ka ziyaadaarraa qulqullii ka akkamii gujan maali guja فالمجرد عن الزيادة هو ما بعد نعم حروفه ليس ساقطا في أصل الودع بعد حروفه جيت وزتيس حرفين سا غرين سا خنين كفني أصلي كلمة جيتون قدران جردت وإما ثلاثي تكاو غرتيغا فلسفة جنة اسمي لجرابر ثلاثي فلوس فلسفة جنة ما فعل لام في سيني تكاروباي جعفر يوجن حرفي أفور جيمي في عيني فأي رأي وإما خماسي جن تكاشن حرفي شن و مجرد الجرابي كل كل فمان وغايته سفر جل يوجن كلمان تكلن الرانكوف أصلي لما سفر جل يوجن سفر جل خجنوسن سفر جل حرفي ميك سين تاك فالما راسدي جيم أفور لام شني حرفي شني حرفي شني يو غرتي اسمين غرتي حرفي سدير راخه مجرد نسا كل كل فمان سا حرفي شني تجرا قتي دامي هو ايسني لك مزيد فيه وجن والمزيد فيه هو ما بعد حروفه ساقط وضعا وأكثر ما يبلغ الاسم بزيادة 7 أحرف. يعني خطي دم يقول جن حرفين غريو تشكا قبل ترى خفت يوتاته مزيد في جنيني يو كان قطفني حرفي تربة بران كتف كلمة نربا حرف ولت تكتين جتشي تكتشي حرفي ميكا قبيو جن حرفي تربة يو اسمي تهي ومقا تهي حرفي تربة بران كتف حرفي تربة برا إن كتو أكخانا xiqqaan harfii gartee qubee Oromoodhaa meeqa yoo jennu meeqa meeqatti dhaabbatoo jan kana namuu gartee gaa laaluu danda'a jechuun hurufa gartee ittiin barreeffatu akka kana hurufa gartee gaa lugaa arabaa keessatti hurufni jaa'iyyaan hurufa 28 takkaa'u 29 hamzaa wajjiini ka gartee Oromoon ittiin barreeffattu hoo qubeen jan sun kan meeqa 35 hooyiji dubbifamtuudhaa fi dubbisaadhaa wajjin kana gaa namayyoof dhiifna. Kanaaf kuni ka kana akkuma sanitti immaas jechi tokko oggaadha dubbatame kaddaamuruu hin taane wanni sun yoo dalagaa taate firii harfii sadiirraa eegalame yoo qulqullii ta'uu isaa laale karraan kufne harfii 4 biran kutu wamuntaa'u 4 jenne harfii 4 yoo ismii taate wanni sun kalimaa takka takka nama dubbatamtee jiru ta dalagaan ta'in taate maal jenne mujarri qulqulleeffamaan isaa harfii 5 qofa Ja'afaruma fudhadhu safar jal fudhadhuma fakkiidhaaf safar jal rubaa'iidha Ja'afari achi biran kutu afaan arabaa keessatti yoo itti idaanee heddummeessine kalimuma takka tarraa kuffisuullee hin taatu itti idaanee heddummeessine ismii yoo ta'e meeqa 7 bira hin kutu hin jiru ka 8 ka 9 inuma hin jiru katabnee siffinna jee warri gartee sarfii kattirraa dubbatanii mee fakkiidhaaf ka harfii 8 kam إحرنجام استخراج إحرنجما إحرنجم إحرنجاما استخرج يستخرج استخراجا حرفي ميك إحرنجام يوجن مصدر يكون ألف تاك حالما راسدي نون أفر جيم شن ألف جها ميم تربة أقسم استخراج نس ومنتهى 40 جردا وإن يزد فيه فما 6 ندا. ومنتهاه أربع إن جردا ومنتهاه خمس أستي لا أكو خنامت ومنتهاه خمس إن تجردا وإن يزد فيه فما سبعا أدا. سبحان الله. ولا لون خنامت كتابة خنا فولا دبا في ترباتمي أفريت خان كيستي akkasumatti jirti gartee gaa akka kanaa miti jechuudha. Tanuma duraan dabrite asitti deeffame sun ta'e wamuntahaa arba'uun hin jurrida way yuzad fi famaa sitta nadaan la kanaa miti wamuntahaa naam wamuntahaa ismin khamsun in tajarrada wa in yuzad fi famaa saban adaa jechuu asitti walaloon tuni hattaa walaloo guddoo tanallee gartee gaa dogogoraa asitti kataban nuskaan duratti fuula 178tti akkasumatti qaba. Har'a kun amma fuula 174 nuskaan duratti ta maktabaa Imaam Alwaadiciidha. Fuula 178tti katabbiin guutuun ومنتهى اسم خمس تجردا وإن يزد فيه فما سبع ندا. لا لا ست اللي توني قرتي قان كوني dogoggora jechuu beekaadha walalootuna bakka tanaa taaniitu barreeffama jechuu. ومنتهى اسم ومنتهى اسم dhumti gartee gaa yani kalimaata kata ismii jedhamtu خمس harfii shani in tajarrada yoo qulqulleeffame fakkeessine kamii سفر جل جنيني خمس جنيني وإن يزد فيه جا يو إسا خيسة دبلمي فما سبعا أدا تربة بره دبرو أكا خانا نمني قرتي نسخان دراني بره مالي في نسخان بودا الدولي خانو ما قرتي كل كل فهمتين ما جرتو رمال كتبوا كني خطبنا خطأ مطبعين بلغت أنان السماء كجانساني هدوان ودتي ati qulqulleessitu si jala waa meeqatti hidhaanii odoo jettu jaha torba ol kati deebinu hedduu gartee maasis akkasumatti warri kataburra waliin dhawaniitu maallaqa ganda kaan irraa fudhatanii namni tatta'ami qulqulleessine siin jedhanii maal goota gaa keessaa fixuu hin dandeessu. Kana nuu galemma fiiliidhaa fi ismii kamturra harfii irra heddummaata yoo jenne kamturra heddummaata. Fiiliidhaa fi ismii waan jedhamu kalimaa fiilii jedhamtuu fi ta ismii jedhamtu tamtu harfii irra heddummaata walii galatti yoo jenne ismiidhaatu irra heddummaata akkasanii harfii isiinuu gartee keessatti immaa wanni jenne jirtu. Kana ilaa hunaa wa sallallahu wasallam alaa nabiyyinaa Muhammadin wa alaa aalih.